السلام عليڪم مان منشي جي مٺو ارباب هالا مولو شب معراج الله رب العالمين پاڪ آهي شب معراج رحمتن نعمتن جي رات آهي. الله رب العالمين پاڪ آهي، شب معراج رحمتن ۽ نعمتن جي رات آهي. الله جيڪو پنهنجي خاص ٻانهي کي مسجد الحرام کان مسجد اقصيٰ وٺي ويو. الله جيڪو پنهنجي خاص ٻانهي کي مسجد الحرام کان مسجد الاقصيٰ وٺي ويو. ڪائنات جو سردار حضرت محمد مصطفيٰ صلي الله عليه وسلم احمد مجتبيٰ صلي الله عليه واٰله وسلم جن کي بيداريء ۾ معراج جي رات ڏيکاريو. معراج جي رات ڀلاري رات آهي. الله رب العالمين پاڪ آهي، شب معراج رحمتن نعمتن جي رات آهي. بلڪه حضور اڪرم صلي الله عليه واٰله وسلم جن مڪان کان لامڪان پهتو. بلڪه حضور اڪرم صلي الله عليه واٰله وسلم جن مڪان کان لامڪان پهتو. امت جي لاء پنج وقت فرض نمازون تحفي ۾ کڻي آيو. برڪتن جي رات آهي. الله رب العالمين پاڪ آهي، شب معراج رحمتن نعمتن جي رات آهي. الله رب العالمين پنهنجون نشانيون ڏيکاريون، بيشڪ الله ٻڌندڙ ڏسندڙ آهي. الله رب العالمين پنهنجون نشانيون ڏيکاريون، بيشڪ الله ٻڌندڙ ڏسندڙ آهي. حضرت محمد رسول الله صلي الله عليه وسلم امت لاء رمضان المبارڪ جا روزا تحفي ۾ کڻي آيو، نعمتن جي رات آهي. الله رب العالمين پاڪ آهي، شب معراج رحمتن نعمتن جي رات آهي. الله جي نالي جو وسيلو وٺان ٿو جيڪو روزي ڏيندڙ رحم ڪندڙ آهي. الله جي نالي جو وسيلو وٺان ٿو جيڪو روزي ڏيندڙ رحم ڪندڙ آهي. معراج جي رات عظيم الشان فضيلتن جي رات آهي. الله رب العالمين پاڪ آهي، شب معراج رحمتن نعمتن جي رات آهي. يا الله رب العالمين الرحمٰن الرحيم تون سڀ ڄاڻين ٿو، توکي سڀ معلوم آهي. يا الله رب العالمين الرحمٰن الرحيم تون سڀ ڄاڻين ٿو، توکي سڀ معلوم آهي. مٺوء جون آسون اميد پڄاء، مطلب نيڪ مقصد حاصل ٿين. هن مبارڪ رات جي صدقي ۾ دعائن کي قبول مقبول فرماء. آمين. معراج جي رات آهي. الله رب العالمين پاڪ آهي، شب معراج رحمتن نعمتن جي رات آهي.